ذکر دا ثواب انہاں دی روح کوں ملے۔ مالک صغیرہ و کبیرہ گناہ معاف فرمائے۔ بھائی محسن دی والدہ بیمار ہے۔ امام حسین علیہ السلام دی ݙکھی اماں دا صدقہ مالک صحت عطا فرمائے۔ لکھاں دی ہکا دعا ہے، اٹھدے ٻہندے، ہݨ تاں ٹائم ہے جی۔ ہر ویلے کوں کئی بندے تاں میں ڳالھ توں پتہ نہیں کتنے دفعہ سختی وی کیتی ہے، لڑ وی پیاں، لیکن بے پرواہی پتہ نہیں رچ ڳئی ہے، اللہ ڄاݨے۔ امام واسطے بندہ اتھاں ہتھ نہیں ہے۔ جیڑھا ساݙے ساہواں دا وارث ہے، میں کیا آکھ سڳدا؟ بندہ گھنٹے واسطے آندے، بھلݨ تاں نہیں نا۔ کوشش کیتی کرو، اے بے پرواہی گھاٹے آلی۔ وارث دا ظہور فرما، زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعائیں دی قبولیت واسطے مل کے سوال۔ بعظمت پاک سیدنا مخدوم عالمین حسین بلند تر صلوات۔ میرے بعد میرے چھوٹے بھائی مالک زندگی کرے، محتاج تعارف نہیں، انہاں نے بعد مرتضیٰ پریسنٹ، مالک محفوظ رکھے۔ میکوں جو حکم ݙتا نے میں جملہ شروع کر ݙینداں بغیر کسی انتظار دے۔ مولا دا حکم ہے کہ ٻچے دا نام تساں والدین خود رکھو۔ ٻیا کوئی نہیں رکھ سڳدا۔ مشورہ شامل کر سڳدے۔ مشورہ ݙے سڳدے۔ بھئی، اے ناں میکوں پسند ہے، اگر تہاکوں آندے پسند تاں رکھو چا۔ ورنہ صرف ماء پیو۔ ٻیا کوئی ناں نہ رکھے۔ توجہ۔ اڳوں میرے جیواں آقا پئے فرمیندے ہن کہ جیڑھا بندہ، پڑھو جو سبحان۔ توجہ بھائی، جیڑھا بندہ ٻچے دے پیدا ہووݨ توں پہلے ناں نہیں رکھدا، تعجب ہے، او ٻچہ مردا کیوں نہیں؟ مولا فرمیندے، ڄمݨ توں پہلے جو ناں نہیں رکھا ڳیا، اے ٻچہ بچ کیویں ڳئے؟ یعنی اتنا ضروری ہے جو ٻچے دا ناں پہلے رکھو۔ تیکوں اڄاں سمجھ نہیں ہے تے اے اوندی حفاظت کریسی، ٻچے کوں کجھ نہ تھیسی۔ توجہ ہے یا نہیں؟ جیڑھے بندے جاڳدے پئے ہو تے میرا جملہ سݨدے پئے ہو، مولا ناں کیویں رکھوں؟ کیا پتہ ہے؟ ہݨ تاں سہولتاں ہن۔ مولا پتہ ہی کوئی نہیں، بیٹی ہے یا بیٹا ہے۔ کیویں آقا مسکرا کے پئے آہدن، توں کے چاہندیں؟ جی، بسم اللہ جی۔ یار۔ توں کیا چاہندیں؟ مولا میں بیٹا چاہنداں۔ میرے مولا فرمائے، بیٹے والا ناں رکھ چھوڑ، بھاویں بیٹی وی ہووے، بدل کے بیٹا نہ بݨے تاں میں حجت خدا کیوں ہاں؟ سیدہ بی بی راضی۔ مہربانی۔ سیدہ بی بی، سیدہ بی بی۔ توجہ ہے بابا؟ جی بسم اللہ۔ جو چاہندا ہے ناں او رکھ۔ چاہندا بیٹی ہووے، بیٹی والا ناں رکھ۔ چاہندا بیٹا ہووے، بیٹے والا ناں۔ میں امام پیا آہداں بیٹا۔ اے شاید میں تہاݙی مجلس تے شاید اے جملہ پڑھا ہووے، سامݨے آ ڳیا۔ ہک بندہ میرے جیویں آقا کول آ ڳیا تے آکھݨ لڳا، ہے سائیں، اے درود جتنی پڑھو اتنا تھوڑا ہے، لیکن ناں تے درود ہوندا ہے۔ درود جتنے پڑھی رکھو ثواب ہے، منع کوئی نہیں، لیکن درود ناں تے ہوندا ہے، عدد تے نہیں ہوندا۔ کوئی سݨدے پئے نہیں؟ او بندہ میرے مولا کول بھڄدا ہے تے آکھݨ لڳا، سائیں، میرا بیٹا کوئی نہیں۔ مولا فرمائے، جلدی ونڄ، پاݨی بھر کے لے۔ او پاݨی بھر کے لے، مٹی کٹھی کر، مٹی کٹھی کیتی، وچ پاݨی سٹ۔ او پاݨی سٹا، میرے مولا اوندا گارا بݨایا۔ گارا بݨا کے میں ٻچہ تیار کر کے آہدن، ہاں۔ جیڑھا چپ ہے، او چپ رہوے، جیکوں سوچ آلی بیماری ہے، او پرہاں مرے۔ جیڑھے بندے جاڳدے پئے ہو، میکوں ݙسا، جیندا ݙاݙا ہتھاں دی حرکت نال آدم بݨا سڳدا ہے، اے ٻچہ نہیں بݨا سڳدا؟ مہربانی۔ نگر نگر، گلی گلی، علی کا طرز زندگی۔ منافقت کی موت۔ نعرۂ حیدری۔ تساں جی ہو، تہاݙے ٻچڑے جیوݨ، تساں کݙہیں مونجھے نہ تھیوو۔ 14 وارث ہوون ہر جاہ تے تہاݙے، حاضر ٻیٹھے ہو یا نہیں؟ جی بسم اللہ جی۔ ناں کون رکھے؟ ماں پیو خود رکھے۔ ٻیا مشورہ ݙے سڳدے، ناں نہیں رکھ سڳدے۔ رشتہ دار جتنے مشورہ ݙے سڳدے، رکھے ماں پیو۔ اڳوں والے فرمیندے ناں سوہݨا رکھے۔ مولا فرمیندے سوہݨا ہوندا تاں اوہے جیڑھا ساݙے نال ملا کے رکھے۔ اڳلا، اڳلا، اڳلا۔ اے جملہ ہے، اے قابل غور ہے۔ او ساری مجلس قابل غور ہے۔ 14 دا ذکر ہے، قرآن توں گھٹ کوئی نہیں۔ اے جملہ غور نال، کیونکہ بے پرواہی کر ویندے۔ مولا فرمیندن، جݙاں ساݙے ناں نال ناں ملا کے رکھݨا ہی تاں اوکوں سݙئیں احترام نال کر۔ ساݙے نال نسبت ݙے کے بھلا توہین نہ کیتی کر۔ اے نہ ݙیکھ بھئی اے کون ہے۔ نندر تے نندر کر، وصول کریندا پیا تے جملہ ݙیندا پیا۔ میݙا مولا فرمیندن، جئیں گھر دے وچ محمد، علی، حسن، حسین دے ناں آلے ٻچے ہوون، اوں گھر دی حفاظت فرشتے کریندن۔ سیدہ۔ جنہاں دے ناواں دی وجہ توں تیݙا گھر بچا پیا ہووے، انہاں کوں تاں سدھا سݙے۔ کوئی سݨدے پئے یا نہیں؟ تیݙے گھر دی کیڑھی ڳالھ ہے؟ ساݙا گھر تاں کہیں حساب وچ نہیں ڳݨیندا۔ اے تاریخاں اٹھا کے ݙیکھو، اے تک عرش کھڑوتا ہی نہیں جے تک اتے 14 دا ناں نہیں لکھا۔ جی بسم اللہ۔ سیدہ بی بی the مضمون میں اڳے عرض کیتے کہ میں چار رنگ پڑھدا۔ بہرحال کوشش کریندا پیا مختصر طریقے نال۔ ناں کون رکھے بابا؟ پیو ماں ناں۔ ہمیشہ ماں پیو ناں۔ ایویں میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیڑھے میݙے 14 ہن نا، انہاں دا ناں پیو ماں نہیں رکھا، خود خدا رکھا۔ جی بسم اللہ۔ اور عالیہ بی بی the ناں وی خود خدا رکھا ہے۔ حسین بادشاہ دی آدھی بھائیوال صاحب، ایندا ناں خود اللہ نے رکھا۔ بیٹی دنیا تے آ ڳئی، سیدہ بی بی گودی پایا، بی بی ہاں نال لائی ٻیٹھی۔ توجہ ہے؟ سرکار آ ڳئے۔ سیدہ سلام، سخی میݙا سلام۔ بیٹی دنیا تے آئی، جی بیٹی آ ڳئی۔ فرمایا ناں نہیں رکھا۔ ادب دا سر جھکا کے آہدی، حجت خدا، شیر خدا علی دے ہوندے میں کیویں ٻولاں؟ تساں پیو ہو، تساں ناں رکھو۔ سرکار فرمیندن، اگر توں میݙے احترام دی وجہ توں نہیں ٻولی تے ناں نہیں رکھا، بس تہاکوں تاں پتہ ہے جو تہاݙے بابے دی مرضی توں بغیر تاں میں قدم ہی کݙاں نہیں چایا۔ جیڑھا ٻول سڳدا ہے او ٻولے بھائی۔ میں سرکار، جی بسم اللہ، سرکار دی بارگاہ چ، توجہ بھائی۔ سلام، میݙا سلام۔ اللہ بیٹی عطا کیتی سی۔ سرکار سݨ، ناں رکھا ہویا؟ تساں والدین ہو۔ سئیں، تہاݙی بیٹی میݙے احترام دی وجہ توں ناں نہیں رکھا۔ تے میں تاں تہاݙی مرضی توں بغیر کوئی کم کیتی کراں۔ بس تہاݙا اشارہ ہوندے، بس تہاݙا اشارہ۔ جیڑھے درجے ودھدے او عقیدے نال۔ لفظ ذرا ایویں کرخت جیہا ہے، میں آہدا پیاں تے محسوس نہیں کرݨا، جو وصول کرݨا ہے۔ کوئی وی ہووے، بھاویں آکھاں صحابی ہن تے بھاویں اساں ودے ہیں، تھئی کوئی مومن عزادار کوئی وی ہے، جݙاں وی کہیں دا درجہ ودھدا ہے، ادب نال ودھدا ہے، بدتمیزی نال نہیں ودھدا۔ بدتمیز دا خوف ہوندا ہے، ادب نہیں ہوندا۔ نعرہ رل مل ڳئے بھئی، نعرہ رل مل ڳئے۔ پڑھ بھئی۔ اے دنیا ساری خراب ہے، اتھاں جو حرام ہے شراب ہے، قبر اچ ݙیوݨا حساب ہے۔ بندہ ہک غلیظ نطفے دی پیداوار ہے، پنج تن گھرانے دا، پنج تن پاکاں دا گھرانہ صرف نواب ہے۔ مالک زندگی، سید آبی میرا۔ او دروازہ نہیں در ہے، قبر نہیں گھر ہے، اے گھر نہیں بر ہے، علی دا نعرہ مار فتح شاہ۔ سچی محبت صرف خدا تے۔ اے بھئی، میں اتھے عمران دے واری پڑھی، وت مرتضیٰ دے واری، حالے مکدی نہیں پئی۔ لاسٹ ہے۔ لاسٹ ہے۔ اچھا، اچھا۔ اچھا، لاسٹ ہے، ٹھیک ہے، لاسٹ ہے۔ سچی محبت صرف خدا کیتی ہے۔ اشرف المخلوقات جو بھی کیتی ہے، اپݨی زندگی تباہ کیتی ہے۔ کوئی منے یا نہ منے، یا علی دے گھرانے، پنج تن پاک دے گھرانے، خدا نال سچی وفا۔ نعرہ حیدری۔ توجہ ہے بابا۔ میں تہاݙے احترام توں نہیں رکھݨا۔ تہاݙا حکم ہوئے تاں توجہ ہے۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، میں ہک مجلس اڳے شاید پڑھی ہئی تھی۔ مجلس اس موضوع تے ہے، سوال ہی سوال۔ مصائب وچ ہی، فضائل وچ ہی، مجلس دا موضوع ہی سوال ہی سوال۔ توجہ ہے نا؟ جئیں بندے دی نگاہ میرے پاسے، او ساݙے جئیں نہیں۔ ساݙے تے وقت ہک آندے، جتھاں لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھا کھڑا ہووے، اساں ہتھ نہیں لا سڳدے۔ ایویں جی سمجھ آندی وی سر ودھیندے ہو۔ تے جیندا اتھاں لکھا ہویا ہووے، تئیں وانگوں نہیں ہوندا ہو۔ جیکوں اڄ ہی سمجھ نہیں آئی، نندر کرے بھائی۔ تے جیندا اتھاں لکھا ہوئے لا الہ الا اللہ محمد رسول اللہ، او تئیں وانگوں ہے۔ اچھا، ہݨ وت پکی چپ چا کر تے نہ پیا ٻولیں تے وڄݨے تے قبر اچ نہ ٻولیں جݙاں علی سامݨے ہووے۔ اتھاں لا الہ الا اللہ محمد رسول اللہ تے اشارہ تھیے تے اتھاں قدم علی مولا دے ہن۔ مولا بت تساں ہی تروڑ سڳدے ہو۔ مولا تساں آپ، تساں چڑھنا کیاں مہار تے، تساں اتھے کھڑو کے ایویں اشارہ کرو ترٹ ونڄ۔ چن کوں ایویں کیتا، ݙو ٹکڑے تھی ڳئے۔ ایہے تاں بت ہن تے اتھائیں ٹکڑے ٹکڑے تھی ونڄے نا، اشارہ چا کرو۔ سئیں فرمیندن تیکوں مہار تے چا کے زمانے کوں منوایم، جتھاں لا الہ الا اللہ محمد رسول اللہ مکدا ہے، اتھاؤں تاں علی ولی اللہ شروع تھیندا ہے۔ توجہ ہے؟ علی ولی۔ میں تہاݙی بیٹی دا ناں خود خدا کول پچھدے۔ ڳل یاد ہے یا بھل ڳئی؟ بی بی the ناں خود خدا کول، رحمت کل۔ اپݨی زبان کوں حرکت ہی نہیں ݙیندی جب تک خدا امر کرے۔ اللہ کول پچھے۔ اللہ آکھے تے حضور نے بی بی the ناں۔ ٻولو۔ کیویں ہوندے؟ جیڑھا وی کوئی کہیں کوں پالے، پالݨ آلے دیاں عادتاں اس ٻچے چ ہوندیاں۔ میں انتظار نہ پیا کریندا، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جئیں بی بی دے اٹھݨ، ٻاہݨ، ٻولݨ، ٹرݨ دے وچ پنج تن پاک نظر آوے، اوکوں عالیہ بی بی آہدن۔ ماں دی جھولی چ ہئی تاں ماں رنی۔ جنہاں ہائے کیتی ہے، دھی سمجھ کے رنی۔ دھیاں ڄم پوون، لوگ ایں واسطے نہیں روندے جو دھی ہے۔ میکوں ممبر دی قسم ہے، دھی جݙاں ڄم پووے، مقدر کوں روندن، مقدر چنڳا ہوویس۔ چپ ہے تاں چپ کر، جے ٻول سڳدیں تاں ݙسا۔ جیکوں جھولی چ آندی ہے، علی کوں پہلے پتہ ہئی جو انج رسیاں پیسی۔ جنہاں ہائے کیتی ہے، میݙا جملہ سمجھیں۔ ہک ݙیہاڑ میݙا مولا علی آئن تے میں ݙٹھا نے نا، میݙا مولا رو پئن، فرمیندن، سیدہ ٻدھݨا نہ ٻدھا کر۔ صدقے، جی بسم اللہ، میں نوکر بابا، لکھ واری آکھاں۔ میں لکھ واری آکھاں۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، ݙکھی سائیں۔ اے بی بی جݙاں ماں دی گود اچ ہئی نا، پورے گھر اچ ایہو ہکو لفظ ہئی، نانے دے منہ ایہو لفظ، بابے دے منہ ایہو، اماں، سارے ویڑھے اچ ایہو ہکو لفظ ہئی، ہائے شام۔ سائیں فضہ آہدی ہے، سمجھ نہیں آئی، جیڑھے ویلے دی علی دی دھی دنیا تے آئی ہے، ہر کوئی شام دا ناں چا کے روندا ہے۔ شالا دنیاوی غم اچ کݙہیں نہ رو۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر، میں صدقے تھی پوں۔ کتنے تے چھوڑنا میں ممبر؟ ہاں، ٹھیک ہے۔ میں وی کیونکہ ٹائم دی پابندی ہے، میں کھا لوں۔ پر اوندے مطابق میں مکا ݙینداں۔ جے بندے دی دید میرے پاسے۔ دھیاں تاں دھیاں ہوندیاں۔ ݙکھاں دا ناں ہی وی دھی۔ تے دعا منگی کرو، شالا دھیاں کہیں دیاں ݙکھیاں نہ ہوون۔ نوکر بابا، میں لکھ واری۔ میں قربان تھی پواں۔ تے اے دھی تے ایݙی ݙکھی۔ دھیاں ݙکھیاں ہوسن لوکاں دیاں۔ مجلس دا صدقہ شالا نہ ہووے ݙکھیاں۔ کوئی ہوسن پئیاں ݙکھیاں، میکوں کائنات اچ کوئی ایہو جہی ݙکھی ݙکھا جیکوں محرومۃ المسرت آکھا ڳیا ہووے۔ اے بابا، جیں پوری زندگی خوشی ݙٹھی نہ ہووے، او علی دی دھی ہے۔ جی بسم اللہ۔ پردہ دار کیݙی ہے؟ پردہ دار کیݙی ہے؟ ایݙی پردہ دار ہے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم۔ پردہ دار بی بی جیڑھی ہوندی ہے نا سئیں، اے کݙاں واسطے مرد دے سامݨے انہاں دا ٹرݨ اوکھا ہوندا۔ اے ڳالھ کوں کݙاں چیک کیتا؟ ہک پردہ دار تہاݙے نال آندی پئی، تہاݙی پردہ دار تہاݙے نال آندی پئی۔ لڳی آسی مرد دے پچھوں پچھوں۔ جݙاں ݙیکھسی جو حویلی والا گھر آ ڳئی ہے، وت مرد دی انتظار نہ کریسی۔ اوندی کوشش ہوندی ہے میں پردے والے مکان وچ جلدی جلدی ونڄاں۔ ایویں ہوندا ہے نا؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم، پردہ دار ایݙی ہے جو بابے نال ہی گھٹ ہلیندی۔ میں صدقے تھیواں۔ تے ایݙی پردہ دار ہے جو گھر وچ برقع پا کے ٹردی۔ ہک سرکار دا صحابی ہے، مولا علی علیہ السلام دا، آہدے مولا جیڑھا گھر کھڑے میکوں ݙیو چا۔ مولا فرمایا کیوں؟ مولا کلھا جو پئے۔ مولا فرمایا تیکوں کہیں آکھے کلھے ویلے؟ مولا میں تے اتھائیں روز آ کے نماز پڑھدا۔ اینے سائے تھے۔ میں تاں کݙاں کوئی آواز نہیں سݨی۔ فرمایا کیویں آواز سݨے؟ اتھاں میݙی وݙی دھی رہندی ہے۔ جیڑھے جیڑھیاں سوچیندے ٻیٹھے ہو، کیونکہ رات تک لڳ ویسی جلسہ۔ ٹائم تاں مکدا ویندے، گھڑی تے ݙیکھ۔ میں ایہا ڳالھ آہدا رہنداں بھئی ہݨ پتہ لڳے جو بھیݨ ہک ویݨ نال کیویں رڄی ہوسی۔ میں قربان تھی پواں۔ جی، جی بابا، میں نوکر۔ ماتمی عزادارو، جݙاں بابے کوں ملݨ ڳئی کوفے، کوفے دے بندے کٹھے تھی کے آ ڳئے۔ میݙے مولا کوں آکھونے، سئیں، ساݙے پردہ دار تہاݙی دھی دی زیارت کرݨ ویندن۔ تہاݙی وݙی دھی چہرے توں مکمل نقاب نہیں ہٹیندے۔ مولا ڄاݨدے ہن بابا۔ میݙے مولا فرمائے، پچھ کے ݙسینداں۔ میݙے مولا گھر ڳئے، دھی دی کنڈ پچھوں آ کھڑوتے، عالیہ، اے کوفے دیاں عورتاں آندیاں تے تساں انہاں دے سامݨے مکمل چہرے توں نقاب کوئی نہیں ہٹیندے؟ بی بی رو کے آہدی، نہیں بابا۔ امام آہدے، وجہ؟ بابا، میں مکمل چہرہ نہ ݙکھیندی جو متاں رڄ کے چہرہ ݙیکھن تے میݙی شکل دا تذکرہ اپݨے گھراں چ ونڄ کرن۔ جنہاں ہائے کیتی ہے جواب ݙے، جیڑھی تذکرہ برداشت نہیں کریندی، چھتری بازاراں چ آہدی ہے، چادر ݙیو، میں اڳلے موڑ تے ولا ݙیساں۔ صدقے۔ چادر ݙیو، میں خالی ولی ماء دی دھی ہاں۔ جی بابا، میں نوکر۔ جی بسم اللہ، ایہو جملہ میں پڑھے اتھے شام۔ ساݙا بھائی ابرار حسین شاہ ساہیوال دے۔ میں روندا آندم، انہاں آکھیا، سئیں کیوں روندے ہو؟ میں آکھیا، یار، اساں آپ ہی غربت وچ ہاسے، سائیکل توں اڳاں آئے ہیں، سب کوں اپݨی غربت دی یاد ہے۔ اے ادھار چیزاں منگݨیاں تے وت ولا ݙیوݨیاں، اے غریب توں غریب بندے ہی ویکھن۔ فلاں چیز ݙیو چا، وت کل واپس کر ݙیسوں۔ ایݙی اڄڑ ڳئی ہے جیڑھی آہدی ہے، بازار لنگھ ونڄاں، وت میں چادر تہاکوں ولا ݙیساں۔ ساری نہ منگدی۔ جی، جی، میں نوکر، لکھ واری آکھاں سئیں، میں لکھ واری آکھاں، انتظار ختم سئیں۔ اے او بی بی ہے جیڑھی ترے دفعہ گھروں ٹری ہے۔ آواز گھٹ ڳئی ہے بھائی۔ ترے دفعہ گھروں ٹری ہے۔ ہݨ بالکل سارے لفظ چھوڑ کے تے میں حکم دی تعمیل پیا کرینداں۔ بزرگ رو رو کے ٻیٹھے آہدن، اے تہاکوں پتہ کوئی نہیں۔ تساں تاں اپݨے زخم کوں وت آپ ݙکھیندے ہو۔ تساں تاں رووݨ دے بہانے ڳولیندے ہو نا۔ پچھدے پئین ولا چادر ملی سہی؟ ملی سہی، محمد رسول اللہ پڑھݨ والا نہ ݙتی۔ عیسائی ݙیندے ہن، مسلمان کھسیندے ہن۔ میݙا مولا سجاد آکھے، جملہ تاں سݨو، جݙاں چادر کھس گھنے نا، میݙا مولا دیوار دے نال سر لا کے آکھیا، جݙاں پاوݨ نہیں ݙیندے، منگدی کیوں ہے؟ بی بی آہدی ہے، میں دیواراں تے لکھ ویساں جو منگدی ٹر ڳئی ہے۔ صدقے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ ہتھ نہ ٻنھو بابا، پہلی دفعہ ٹری، بابے کوں ملݨ ڳئی، یتیم تھی کے ولی۔ ݙوجھی دفعہ 28 رجب، اڄڑ کے ولی۔ بھراواں دی قطار، پورا گھر کوہا کے ولی۔ تیݙیاں اکھیں کوں ڈھیر انتظار نہ کراواں۔ تریجھی دفعہ ٹری تے آپ نہ ولی۔ او جھا اڄاں موجود ہے، دمشق دے ٻاہروں۔ اتھاں میݙی سئیݨ آئی۔ میں اڳے مجلس شاید پڑھی ہئی، ایں واسطے بھائیاں نے حکم ݙتے جو ایہو مضمون پڑھو۔ میکوں مولا دی قسم ہے، اے تہاݙے ݙر کولوں یا کجھ تھوڑا جیہاں کنارے نال پڑھ ویندے ہیں۔ اے جیڑھے سر ہن، سانگاں تے نہ۔ اے جیڑھا بی بی آکھے، جیڑھے درخت نال میݙے بھرا دی سر آلی سانگ، سانگ نہیں۔ انہاں حرامیاں نے سر لہا کے درختاں دے نال ٻنھ چھوڑے ہن۔ بی بی آہدی ہے، ونڄ او درخت ݙیکھا جیندے نال میݙے غریب بھرا دے سر کوں ٻدھا نے۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ دائی ٹری واپس ولی۔ ڳالھاں مک ڳئیاں، بھئی ویݨ شروع۔ بی بی، او درخت کھڑے، صرف کھڑا نہیں، اوندے ٹہنیاں چوں خون وہندا پئے۔ بی بی، تے سفید رنگ دے پکھی تیݙے بھرا کوں روندے پئے۔ اماں میکوں سہارا ݙے۔ بی بی تے انہاں ڳالھاں نالوں جیڑھی اڳلی ڳالھ ہے نا، او وݙی اوکھی ہے۔ بی بی آہدی کیڑھی؟ او بی بی، اوں درخت دے نال میں ہݨ ݙیکھ آئی ہاں، کوئی کالے برقعے والی بی بی، کوئی ایݙے ݙکھے ویݨ ٻیٹھی کریندی ہے۔ بی بی آہدی، اچھا، وت میکوں سہارا ݙے، میں اوندا شکریہ ادا کراں۔ تہاکوں پتہ ہے نا، جو رووݨ والاں دا شکریہ ادا کریندن نا، میں صدقے تھیواں، تہاݙا شکریہ ادا شام دا تھکا ہویا کریندے، انہاں دا شکریہ ادا او کریندی ہے جیندے پورا سال ہتھ اتھاں رہن۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، جی بسم اللہ، رو گھن رڄ کے۔ جی بسم اللہ، میں نوکر، جیڑھا بندہ اڄاں نہیں رنا، جھولی ودھاوے بھئی، نہ وی رو سڳے تاں شکل بݨا گھنے۔ بی بی درخت دے کول آئی ہے، بی بی the نگاہ پئی، نال آ کے ٻہہ ڳئی۔ پردہ دار بی بی، تیݙی مہربانی، ایں علاقے اچ میݙے بھرا کوں روندی ودی۔ ذرا چہرے توں نقاب ہٹا، میں تیݙا شکریہ ادا کراں۔ میݙی عالیہ سائیں فرمیندن، جݙاں چہرے توں نقاب ہٹے، میں ݙٹھے تاں میݙی ماں ہے۔ جیندے جگر اچوں ہائے نکلی، اڳلا جملہ سمجھیں۔ بی بی آہدی ہے، میں ݙٹھے میݙی ماں دے چہرے تے تازہ خون ہے۔ میں آکھے، اماں اے خون کیاں ہے؟ بی بی آہدی ہے، اوں ویلے دا ہے جݙاں شمر ضرباں مریندا ہئی۔ آہدی ہے، نہ مار، میں چکیاں پیہ پیہ اوکھا۔ جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ چلو مزید جملہ ٻیا ہی چھوڑ ݙیواں، میں انتظار مکا ݙیواں۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، غیرت آلیو، میݙی سائݨ درخت کوں ڳل لائے، کوئی مکاݨ ملی اس۔ وت آہدے وے، سخت نہ پڑھو۔ تساں جو مکاݨ آہدے وے تے میں آکھ چھوڑے۔ مکاݨ آئی۔ جئیں بندے دی دید میݙے پاسے، میں ہݨ ایندی تشریح کیویں کراں؟ تساں یا آکھا کرو سخت نہ پڑھو، تے یا وت ایں آہدے وے تے وت اشارہ ہی سمجھا کرو نا۔ کوئی ایہو جیہاں اشارہ تھئے، ہتھ ہی چھٹ ڳئے، مٹی تے جھݨ پئی ہے۔ تے میݙا مولا سجاد سر جھولی پا کے آہدا ٻیٹھے، مدینے مریا۔ روندا ٻیٹھے، ݙاݙی، there the time نہیں، مدینہ نہیں، شام ہے، جلدی کرو، میݙی اماں کوں غسل ݙیو۔ کئی دفعہ میں عرض کیتا، منبر تے غسل دے محتاج نہیں۔ تے شہید میں جیہاں بندہ ہی تھرڈ کلاس تھیوے، اوندا غسل ہی کونی، او کتھاں؟ لیکن ایں ماں دھی دا غسل ایں واسطے پڑھا ویندا ہے، غسل دے وچ ݙکھ ہے۔ ایویں او ݙساواں ہݨ۔ او ایں بی بی the ماں دا ݙکھ ایں واسطے پڑھا ویندا ہے جو دائی آہدی ہے، پاسے توں ہتھ نہیں چیندی۔ اے غسل ایں واسطے پڑھا ویندا ہے۔ جئیں بندے دی دید میݙے پاسے تے دھی نوری قنات لڳ ڳئی۔ غسل ݙیوݨ والی جناب فضہ، پاݨی ݙیوݨ والا میݙا مولا سجاد۔ ایویں پردے دے نال آ کھڑدے ہن، ایویں کنڈ کر کے آہدے، ݙاݙی پاݨی آئی، میݙی اماں کوں غسل ݙیو۔ جناب فضہ غسل ݙیندی پئی، اچانک جناب فضہ نے چیخ ماری۔ میݙا امام آہدے، ݙاݙی کیوں روندے پئے ہو؟ آواز آندی ہے، منگ دعا، میں مر ونڄاں۔ آواز آندی ہے، سجاد، دھیاں جیݙیاں ݙکھیاں ہوئن، ٻیا کہیں کوں نہیں ݙسیندیاں، ماواں کوں ݙسیندیاں ہن۔ بی بی آہدی ہے، 11 دی رات توں گھن کے اڄ تک میں جݙیں پچھاں، میکوں آہدی، اماں میݙا سارا زخمی ہے۔ آہدی ہے، تیݙے رت رووݨ دی قسم ہے، ایندی کنڈ ٻہوں زخمی ہے۔ آہدی، اماں سجاد بچیندی رہی ہاں، پتھر جھلیندی۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، آواز آندے، اماں میں سجاد بچیندی رہی ہاں۔ جی بابا، میں نوکر، ایݙا سوہݨا جو رو پئے ہو، میں انتظار زیادی کیوں کراواں؟ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، اوکھیاں یا سوکھیاں نہیں، اوکھیاں مکمل ہوئے غسل۔ او ماتمی عزاداراں، غسل دے بعد کفن دی لوڑ ہوندی ہے۔ میں کئی دفعہ ݙٹھا ہے، سارے رشتہ دار ہک ٻئے دیاں منتاں کریندن، کوئی آہدے میں کفن ݙینداں، کوئی آہدے میں۔ میں تاں بھراواں کوں ݙٹھا ہے، ہک ٻئے دیاں منتاں کر کے آہدے ودے ہوندن، کفن میکوں ݙیوݨ ݙیو۔ دائی آہدی اے، سجاد، 18 بھراواں دی بھیݨ دا کفن ݙے۔ میݙا امام مٹی تے ٻیٹھے، پراݨی عبا لہائی اے، ہکل مار کے رو رو کے آہدے، کفن پوا، او میکوں شام کھا ڳئی۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جی بسم اللہ میں نوکر۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزاداراں، غیرت آلے، غسل مل ڳیا، کفن مل ڳیا، جنازہ تیار ہویا ہے۔ اتھائیں میں علی ناصر حسینی دا جملہ پڑھدا رہنا، مالک انہاں دی زندگی کرے، بلکہ جتنے مولا دے مداح ہن، مالک ساراں کوں محفوظ رکھے۔ او پئے فرمیندے ہن، جݙاں کوئی مرد شادی تے ویندا ہے، ہکو سوٹ، ہکو لباس پا کے ویندا ہے، اوہی نال ول آندا ہے۔ جݙاں عورتاں ویندیاں ہن، ہک لباس نہیں، اتھاں ونڄ کے کئی کئی لباس بدلدیاں ہن۔ کݙاں سوچا ہیوے جو اتنے لباس بدلدیاں کیوں ہن؟ رشتہ داراں کوں ݙسیندیاں ہن، ساݙے پیکے ہی وسدے ہن، ساورے ہی وسدے ہن۔ دائی آہدی، علی بادشاہ دی دھی 9 سال تے ہکو، دائی آہدی، مر ونڄاں ہا، او بی بی the غربت نہ۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں بھائی، انتظار مکیندا پیاں بھائی۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، غیرت آلے، ہݨ دائی آہدی اے، سجاد میں جنازہ چواواں۔ آواز آندی اے، نہ ݙاݙی، ایݙی غریب تاں کوئی نہیں، میں ایندے وارثاں کوں ٻلیناں۔ مدینہ، نجف، کربلا ہکلاں مارین۔ پہلے پہلے ہکل آئی اے، میں نبیاں دا سردار ہاں۔ وت ہکل آئی اے، میں نبیاں دا ناصر ہاں۔ وت ہکل آئی اے، میں مسموم بھرا ہاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں جواب ݙیو، کہیں دے نال ٻولی اے یا کوئی نہ؟ اوں ویلے ٻولی اے جݙاں آواز آئی اے، جاڳ حسین ملݨ آیا ای۔ حسین دا نام ہے، کفن دے بند ترٹ ڳئے، آہدی اے ٻچڑا سنبھال۔ بی بی آہدی اے ݙاݙی زخمی آں، او تیݙی نسل، جی۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں۔ بی بی آہدی اے سجاد میں سݨدی پئی آں، سارے روندے پئن۔ اللہ دے ناں تے میکوں ایہا ڳل ݙسا، او کیوں نہیں آیا؟ میݙی موت دا سݨ مائی ام البنین دا لال۔ بی بی آہدی اے فخر کیتا سے یار رنج رہندے او پردیسݨ بھیݨ دے نال۔ جی، جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں۔ تھوڑا آواز رہے بھائی۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، غیرت آلیو، اینوں آواز آئی اے، ہائے غریبی۔ میݙا مولا فرمیندے، غربت دے ویݨ کرݨ والا کون ہے؟ آواز آندی ہے، میکوں سنڄاݨ، میں تیݙا ݙاݙا علی ہاں۔ ماء دے کفن دے بند کھول، میں کوئی ڳل کرݨی ہے۔ کفن دے بند کھلین۔ غیرت آلیو، میݙا مولا علی ٻاہندے ٻاہندے مٹی تے ٻہہ ڳئن۔ ہکل مار کے آہدن، میݙی دھی، تیݙے ݙکھ اتنے ہن جو میں پچھ وی نہیں سڳدا۔ صرف میکوں ہکے ڳل دا جواب ݙے۔ تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ؟ میں سکدا ٹریاں دنیا تیں میݙے نال ہی الایا، کیویں ٻولیے نال۔ ماتم آندے تے ماتم کر بھائی، ماتم آندے تے کر۔ جی بابا نوکر جی۔ اے دو ویݨ میرے اپݨے لکھے ہوئے ہن، اے نہ، اس توں اڳلے تے بزرگاں دا ویݨ ہے۔ تیکوں بی بی the واسطہ ہے، تیکوں مجلس دا واسطہ ہے، تیکوں سئیݨ دا واسطہ ہے۔ اڳلا جملہ میکوں پڑھݨ ݙے، ٻہوں اوکھا جملہ ہے۔ دھیاں دے پردے ہونے، جݙاں کوئی دھی ملے، میݙیاں پردہ دار ماواں بھیݨاں، بی بی the چادر دا صدقہ، تہاݙے پردے سلامت ہوون۔ جݙاں دھی ملے، جڑی ہوئی چادر کوں جڑیندی ہے۔ پیو دھی دے سر تے ہتھ رکھدا ہے۔ میکوں مولا دی قسم ہے، میݙے مولا دھی دے سر تے ہتھ رکھا ہے، ہتھ رکھا آہستہ ہے، چایا جلدی ہے۔ میݙے امام دے ہتھ تے خون نظر آئے، ہکل مار کے آہدے ٻچڑا اے خون۔ رو کے آہدی بابا کیا ݙساواں، ہتھ لا نہیں سڳدا چادر کوں، اس نیزے نال لائی۔ ہتھ لا نہیں سڳدا چادر کوں، اس نیزے نال لا۔ لتھے برقعے جوٹھ بتولاں دے، انہاں ظلم دی حد۔ ہݨ آخری ویݨ وی اڳلا نہ پڑھ سڳساں۔ سئیݨ دے ناں تے بس اتھائیں چھوڑیندا پیاں، جوانی نصیب ہووی، پیو ماء کوں نصیب ہووی، سئیݨ دا واسطہ ہووے۔ جیڑھے بندے روندے پئے ہو، آواز آندی ہے، بابا، تیں تاں صرف میݙا سر ݙٹھا ہے۔ اڳلی مجلس تے میں حوالہ ݙتا ہے جی بابا۔ ہتھ لا نہیں سڳدا چادر کوں، اس نیزے نال لا۔ لتھے برقعے جوٹھ بتولاں دے، انہاں ظلم دی حد مکائی۔ میں گھنٹہ پڑھاں توں نہیں رڄ سڳدا۔ آخری ویݨ مولا دے ناں تے، سئیݨ دے ناں تے جے ماتم کرݨا ہی تاں اوکھا لفظ ہے، اوکھا لفظ ہے۔ میں دعا پیا کرینداں، اللہ تیکوں مجلس دا واسطہ ہے، تیکوں بی بی دے برقعے دا واسطہ ہے، تیکوں بی بی دے بازاراں چ رلݨ دا واسطہ ہے۔ شالا ایہو منظر کوئی نہ ݙیکھے اپݨی پردہ دار دا۔ آواز آندی ہے، بابا تیں تاں صرف میݙا سر ݙٹھا ہے۔ بابا میکوں تیݙی قسم ہے، میݙی جھا جھا زخمی ہے۔ علی مولا فرمیندن، وجہ کیا؟ میݙا امام ماتم کر کے آہدے وجہ کیا ہے؟ رو کے آہدی ہے، بابا، جݙے چھݨدی ہم بازار دے وچ، ساکوں ظلم دے نال اٹھیندے۔ میݙا پتر آہدا ہئی نہ مارو، او سجاد تے ظلم۔